ویندے ہائے۔ ونڄ ماء دی قبر تے پچھ، تیݙی ماء میݙا بازو نپ کے ویڑھے اچ گھن ویندی ہئی۔ زمین تے ٻہہ کے نقشہ بݨا کے میکوں آہدی، فضہ بھیݨ، اے ہے شام دا وݙا بازار۔ اوئے ہوئے، میں بازار وی ڄاݨدی ہاں، میں دربار وی ڄاݨدی ہاں۔ وسدے رہو بھائی، وسدے۔ ماتم کر، تیݙے سینے ماتم، وسدے رہو اللہ با، جیندے رہو۔ میں بازار وی ڄاݨدی ہاں، میں دربار وی ڄاݨدی ہاں۔ شاہ صاحب، پبلک کوں آکھو تھوڑا معیار بلند کرن۔ اڄ 53 سال دے بعد میݙا موڈ ہے، اڄ میں تہاکوں مصائب سݨواواں۔ خون دے سمندر چ ٻیڑی ٹریندا، زندگی دا پتہ نہیں۔ فضہ آہدی، حسین بادشاہ، میں نال ویساں۔ حسین آہدے، اماں، میری خواہش دا احترام کر، میں نہیں چاہندا ایسے ماحول تک گھن ونڄاں۔ ہک لفظ آہداں پیور سرائیکی دا، جے سمجھ ونڄو تاں۔ سر توں چادر لہائی ہے فضہ، سفید وال کھول کے ہتھاں تے رکھ کے نہایت نرم لہجے نال آہدی، ہائیں حسین، توں تاں امام ہیں، عادل امام ہیں، ایں مکی منزل تے میکوں دھکا ݙیندا ہیں؟ اوئے ہوئے، اوئے ہوئے، پتہ نہیں کیڑھی ڳل سݨدے ہو۔ ایں مکی منزل تے دھکا ݙیندا ہیں؟ حسین فرمیندے، اماں، میں نہیں چاہندا توں بازار تے رلیں۔ آہدی، اچھا ٹر ونڄ۔ چادر چھنڈ کے سر تے رکھی ہس۔ آہدی، توں ٹر ونڄ، نہ تہاݙے پچھوں آساں، نہ مدینے رہساں، نہ حبش ویساں۔ جاڳو۔ حسین آہدے، تے ویسیں کتھ؟ ماتم کر کے آہدی، نال نہیں نہ ڄلݨا۔ ہک سوال دا جواب ݙے۔ ݙینہہ لتھے لے جی دیوار دی ٹیک لڳ کے او روندی ٻیٹھی ہے۔ او مستور کون ہے؟ حسین فرمیندے، اماں نہیں وی سنڄاتا؟ میری بھیݨ زینب ہے۔ مٹی تے ٻہہ ڳئی ہے، ہتھ ٻدھ کے آہدی، توں امام ہیں۔ میں سائلہ بݨ کے سوال دا جواب چاہندی ہاں۔ توں مرد ہیں، مستور ہے۔ میکوں جو نال نہ نیندا، شام دے بے غیرت ملک اچ مر ونڄے، غسل کون ݙیسی؟ اوئے ہوئے ہوئے۔ شاباش میرا بیٹا، شاباش میرے بیٹے۔ ہݨ دعا کرو، ہݨ میں ویݨ شروع کراں۔ ہݨ میݙے معیار تے مکمل لوگ آ ڳئے۔ شام دے بے غیرت ملک اچ مر جائے، غسل کون ݙیسی؟ حسین فرمیندے، اماں آ۔ رسول دے زمانے آئی ہے بیٹا، وت ذرا ذہن چکر وے۔ رسول دے زمانے، اڄ حسین وطن چھوڑے، فضہ نال، 2 محرم کوں کربلا اچ، فضہ نال، ستویں دا پاݨی بند تھئے۔ تساں آہدے ہو 9 منٹ، 12 منٹ دے چٹکلے سݨدے۔ میں مضمون تے رنگ ذاکری کیتی ہے ساری زندگی۔ اے فضہ نال ستویں دا پاݨی بند تھئے تے العطش دی آواز آئی ہے۔ خیمے دی چوب تے متھا مار کے آہدی ہے، اڄ پیو دا مل کھوویا۔ ہائے ہائے، تہاݙی تریہہ دا مل پاویا۔ بس قبلہ، 10ویں دی رات، بھیݨ تے بھرا دی زندگی دی آخری رات۔ ادھ رات ڈھل ڳئی ہے، ݙوہیں بھیݨ بھرا کٹھے ٻیٹھن۔ خیمے دا لڑ ہٹائس۔ اجازت ہے اندر آواں؟ اماں آ۔ ایݙوں جناب زینب، جناب حسین۔ اماں آ ٻہہ۔ آہدی، ٻاہوݨ نمی آئی۔ سچ ݙسا حسین، کل کس ویسیں؟ واہ بھائی واہ۔ جیڑھے چند بندے رہ ڳئے ہو خاموشی اچ، میں انہاں کوں رلیندا پیاں، وت میں کراں۔ کل کس ویسیں؟ بزرگو، تہاݙی چٹی ݙاڑھی دی قسم ہے۔ حسین سڄے کھٻے ݙیکھ کے آہدے، توں ماء ہیں۔ کل ݙوپہر ڈھلݨ تک کہیں کوں نہ ݙسیں۔ غریب ݙسیندا ہے۔ آہدی ہے، نہ ݙسیساں۔ حسین فرمیندے، کل میں کس ویساں۔ رنی نہیں۔ نہ بیٹا نہ، رنی نہیں۔ کل کس ویساں۔ نہیں رنی۔ شبیر دے سامݨے سر جھکا کے آہدی ہے، اب نظام کائنات بدل سڳدا ہے، تیری زبان دے ہک لفظ نہیں بدلدے، تائیں کل کس ونڄݨا ہے۔ پچھدی جا ڳالھ آ، مارݨ والے کتنے ہن؟ حسین فرمیندے، 3 لکھ توں شروع ہوئے ہن، ہݨ 9 لکھ ہن۔ قدم نپ کے آہدی ہے، وقت تے کنٹرول کر، رات کوں ڈھلݨ نہ ݙے، چن کوں ہلݨ نہ ݙے۔ ہک کاغذ قلم، ہک گھوڑے سوار۔ حسین آہدے، اماں کے کریندی ہیں؟ آہدی ہے، کس تائیں ونڄݨے۔ خط لکھ کے گھوڑے سوار بھیڄیندی ہاں حبش۔ بمعہ چار پتراں دے مکمل فوج منگویندی ہاں۔ کل 9 لکھ کوں پتہ تاں لڳے، فضہ دا پتر غریب نہیں۔ واہ، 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 واہ۔ حوصلہ میرا ٻچڑا، حوصلہ، حوصلہ میرا ٻچڑا، حوصلہ میرا ٻچڑا، حوصلہ۔ کل 9، جیو، نوکراں، ہتھ نہ ٻدھو، نہ، نہ، ہتھ نہ، حکم کرو، ہتھ نہ ٻدھو، میں تہاݙا غلام ہاں۔ کل 9 لکھ کوں پتہ تاں لڳے، فضہ دا پتر غریب نہیں۔ حسین ڳل چ ٻاہیں پائے، اماں توں دعا کر، ماں ہیں، میݙی کشتی کنارے تے لڳ ڳئی ہے۔ بس ایہو رات گزری، ݙینہہ ہوئے، ٹردے رہن جوان، ݙیہدا رہے حسین۔ بیٹا میݙے ݙیکھ، او میݙے پاسے ݙیکھ۔ ٹردے رہن جوان، ݙیہدا رہے حسین، چپ رہی ہے زینب، حیران رہی ہے فضہ۔ شام غریباں آ ڳئی۔ تہاݙی جوانی دی قسم ہے، میں مصائب دے ہر مضمون کوں ترتیب ݙتا ہے تے ہر ذاکر پڑھائے۔ میں شام غریباں نہیں پڑھی، میرے توں پڑھیندی ہی نہیں۔ شریفاں تے ہک رات آئی ہے، گزر ڳئی ہے۔ اوئے ہوئے، شاباش۔ قدردان ہی تاں وچ ٻیٹھے نا۔ شریفاں تے بزرگ، جی نوکر، شریفاں تے ہک رات آئی ہے، گزر ڳئی ہے۔ 11 دا ݙینہہ ہوئے۔ مسلماناں، سجاد کوں یتیمی دی پڳ ٻدھائی۔ پڳ اتنی بھاری آئی، کجھ باقر چوائی۔ پتہ نہیں چند بندے کیڑھے خیال چ ٻیٹھن۔ میں چاہنداں جنت دے دروازے تے تیکوں میری مجلس یاد آوے۔ جنت دے دروازے تے۔ ݙوہیں پیو پتر یتیمی دی پڳ ٻدھ ہن۔ ٹٻے نال ڳنڈھ کھولیس۔ اماں! بھرا دی محبت دے زیور ہن۔ شاہ صاحب، میں جناب فضہ دی تاریخ کیویں پڑھاں؟ اڄاں جناب زینب ہتھ ودھیندی ودی آئی۔ بیٹا، تہاݙی جوانی دی قسم ہے، تڑپ کے فضہ اٹھی، اڄاں رک جاؤ، پہلے میں پیساں۔ اوئے ہوئے ہوئے۔ رک جاؤ، پہلے میں پیساں۔ زیور پا کے مقتل چوں گزرن۔ محمل آ ڳئن۔ محمل آکھاں، غیرت دا سوال ہے۔ میکوں محمل پڑھݨ ݙیو۔ محمل آ ڳئن۔ کوئی ایݙا سیاݨا پورا، ہر بی بی شان مطابق۔ قبلہ، اگر محسوس نہ کرو تو رخ میرے پاسے کرو۔ تہاݙی خاطر پڑھدا کھڑاں۔ مولا تہاݙی عاقبت چنڳی کرے۔ اے میری دعا ہے۔ محمل تے ٻہہ ڳئن۔ رحیل دا ہوکا ملا ہے، دور دے مسافر ہن، ٹر پئن۔ تہاݙی جوانی دی قسم ہے، کئی منزل چوں پاری، کئی منزل اٹھ پاری، کئی منزل 16 پاری۔ غلط بݨا، قبر اچ پنجتن پاک میرے وارث نہ بݨن۔ جیلے سجاد کوں تھکا ہوئے ݙیہدی آئی، کھڑے محمل توں لہہ پوندی آئی۔ سجاد دا بازو نپ کے آہدی، دائی مری، کل ہوکا چا ٹردا ودیں، تھک پیا ہوسیں، میری کمر نال مہار ٻدھ۔ واہ واہ، واہ واہ، وسدے رہو۔ آہدی میں ڄاݨاں، جنگل ڄاݨن۔ او سیدزادہ، ہݨ طبیعت ولا میں مصائب پڑھاں۔ 36 شہراں اچ علی دی دھی گزری۔ جیلے بازار شام اچ آئی ہے زینب، ہݨ مر نہ ویسو، میکوں اڄ وی یاد ہے، اوں بازار شام بدھ دا ݙینہوار آئی، شام دا وݙا بازار، او جیڑھا سدھا دربار توں ویندے، روندے آئے ہیں، ٹردے آئے ہیں۔ مولوی میرے نال یا ماما لائے، مٹی تے ٻہہ کے رووݨ لڳے۔ میں کہ مولوی کے بݨی؟ آہدے پاکستان تاں ٻہوں وݙا مصائب خانہ کرے۔ آ میرے نال ٻہہ، میں تینوں ڳل سݨواواں۔ ہݨ مر ونڄو تے بھاویں بچ ونڄو۔ میں بازار چ ٻیٹھا، میݙا ڳل چ ٻانہہ پا کے آہدے، او بازار ہے جتھاں زینب ٻہہ کے ٹری ہے۔ آہدے پتھراں دی بارش آئی، علی دی دھی آئی، کئی ویلے ایں دیوار نال، کئی ویلے ماتم، ماتم، ماتم۔ واہ بھائی واہ، واہ واہ، واہ واہ۔ اے ہݨ ذاکر ودے پڑھدے ہن۔ اے جیڑھیاں ڳلاں میں سن 95 وچ پڑھیاں ہن، اے ہݨ ذاکر پڑھدے ہن۔ اے ڳل میکوں یاد ہے، ساتھ آلا در، 90 سال دا مجتہد سید، کالا عمامہ، چہرے تے سرخی، سفید ریش۔ میں آکھیا میں روضہ خوان ہاں، پاکستان توں آیاں، تسلی چاہنا۔ کتنے گھنٹے کھڑی علی دی دھی، ہݨ مر ونڄو تے بھاویں بچ ونڄو۔ عمامہ لائس، جگر تے ہتھ رکھ کے زمین تے ٻہہ ڳئے۔ ماتم کر کے آہدے گھنٹے نہیں، 15 اذاناں زینب کھڑ کے سݨین۔ اذاناں ملدیاں رہن، ہک پیر چیندی آئی، ݙوجھا پیر۔ ماتم تاں جائز ہے، جیندا سینہ ݙکھدے ماتم نہ کرے، جیندا سینہ ݙکھدے۔ ختم کراں مجلس، ٻہوں زیادہ پڑھ ڳیا۔ بیٹا دربار، زینب فضہ نال، زندان ملا ہے۔ فضہ نال۔ 1.75 سال دے بعد وطن تے ولی، فضہ نال۔ 5 سال سیداں دے گھروں بھا نہیں ٻلی، فضہ نال۔ 5 سال دے بعد علی دی دھی کوں وت شام ونڄݨا پئے ڳئے۔ ہݨ فضہ دی کمر جھکی ہوئی ہئی۔ سجاد آہدے، اماں ٹرݨ دی قابل نہیں۔ آہدی، واہ سجاد، میں ہیں ݙینہہ دی خاطر تہاݙے نانے توں زندگی منگی ہے۔ میکوں پتہ ہے زینب دا آخری سفر ہے۔ وت فضہ نال شام دے ٻاہروں، سید معاف کرائے، علی دی دھی مشن مکمل کر کے شام دے ٻاہروں سم ڳئی، قبر بݨ ڳئی۔ اچھا، اچھا، ہک واری سید ذرا سر چاؤ۔ میں تہاݙا نوکر ہاں۔ رسول دے زمانے چ آئیے، ہݨ جناب زینب ہی سم ڳئی ہے۔ ہݨ حق تاں بݨدا ہی وطن تے ونڄے۔ قبر کوں ہاں نال لائس، اچی آواز نال آہدی اے، سئیݨ فکر نہ کر، میں لکھ ویساں وفا کہیں کوں سݙیندن۔ قبر کوں ہاں نال لا کے ایویں سم ڳئی ہے جیویں ماواں دھیاں نال سمدین۔ قبر توں ٻانہہ ولا کے آہدی اے، سئیݨ فکر نہ کر۔ ہݨ میں توں پورے درد اچ مجلس پڑھاں۔ جب تک امام بارگاہ راہسی، انشاءاللہ امام زمانہ تک راہسی۔ اے میرا مصائب بیٹا توں یاد راہسی۔ ایویں مونڈھے تے ہتھ آئے، قبر توں متھا چا کے آہدی اے، کون ہئیں؟ سجاد آہدے، ݙاݙی نیوی سنڄاتا؟ تیرا پتر سجاد۔ آہدی اے، ناراض نہ تھیویں، جلدی اے ٹری ایں، دید مک ڳئی ہے۔ سجاد آہدے، اٹھی وطن تے ڄلوں، اساں وطن تے ولے ویندے آئیں۔ آہدی اے، توں ول ونڄ، باقر جیوی، میݙا وطن ایہو ہے۔ ہائے ہائے۔ آہدی اے، میݙا گھر وی ایہو ہے۔ آندے ویندے لوکاں کوں ݙسیساں، کنڈ کر کے ونڄو، زینب ستی ہوئی ہے۔ جیویں او جوانی ماݨے، مصائب تے میں ہݨ آیا، ہݨ اجازت ݙیو میں مصائب پڑھاں، دو جملے میں پڑھاں۔ 1 سال نہیں، 2 سال، بیٹا 5 سال، 10 سال، 20 سال، 30 سال، 35 سال قبر تے ٻیٹھی۔ جنہیں دے دھیاں ہن، او ہݨ میݙو ݙیکھو، میری دعا ہے تہاݙے دھیاں دے پردے ہوون۔ جمعرات آوے ہا، زینب دی قبر تے ہاں نال لا کے آہدے، سئیݨ اجازت نے، غریباں والے قبرستان اچ میں سکینہ کوں ملݨ ویندی ہاں۔ سوٹیاں دی ٹیک تے ٹردی آوے ہا۔ آکھیا، لوگو، میکوں سکینہ دی قبر ݙساؤ۔ لوک آکھن، ہر قبر تے چراغ پئے ڄلدے ہوسن، جیڑھی قبر تے اندھارا ہووے، سکینہ دی۔ ماتم، ماتم، ماتم۔ واہ بھائی واہ، وسدے رہو بھائی، وسدے رہو۔ معجزے دی مجلس ہو ڳئی ہے، معجزے دی مجلس۔ 35 سال گزر ڳئے۔ ایویں مشکیزہ مونڈھے نال لائس، سوٹیاں دی ٹیک تے اٹھی ہے، ول ڈھٹھی ہے، ول ڈھٹھی ہے، ول اٹھی ہے۔ یا زہرا، مدد کر، میں دو ویݨ کراں۔ سوٹیاں ڈھہے پئین، مشکیزہ ڈھہے پئے۔ ہݨ قبر کوں ہاں نال لائس۔ 40 سال پہلے میں ہک ویݨ دی صورت اچ پڑھدا ہم، اڄ او ویݨ سݨواواں۔ ہݨ جوانی نہیں، بڑھاپا ہے، لیکن تہاݙی دعا نال او ویݨ کراں جیڑھا بھرپور جوانی چ میں کردا ہم۔ قبر کوں ہاں نال لائس، چادر لائیس، قبر تے متھا رکھیس، اچی آواز نال آہدی اے، سئیݨ ہݨ تھک پئیاں۔ اوئے ہوئے ہوئے۔ ٹر ڳئن او ذاکر، او ذاکر ٹر ڳئن بیٹا، جنہاں نال میں دن رات پڑھدا ہم، او ذاکر ٹر ڳئن دنیا توں۔ قبر ہلی، قبر اچ آواز آندے، جی اماں۔ آہدی اے، ملک الموت آ ڳئے، میں وی کلھی ہاں، میݙی شکایت نہیں، لوک آکھسن رل کے مر ڳئی ہئی۔ قبر ہلی تے ہتھ نکلن، اماں مدینے منہ کر، ݙو امام پتر موجود نی۔ پنجویں محرم دا ݙینہہ ہا، وال کھولین، سروں چادر لاہ کے کمر نال ٻدھی ہے، اچی آواز نال آہدی ہے، سجاد، دائی مرݨ والی آئی۔ ہکو ݙیہاڑ ہا پنجویں محرم دا۔ ایݙوں سجاد کوں زہر ملی ہوئی ہے۔ دھیاں روندیاں پئین، آہدیاں باقر جلدی آ، شام دے ٻاہروں ساݙی پالݨ والی ماں مر ڳئی۔ اوئے ہوئے ہوئے۔ باقر اعجاز امامت نال شام دے ٻاہروں غسل ݙیوائے، کفن پوائس، عمامہ لہائس، کفن عمامے دا۔ ہݨ اے میت یار، 1 گھنٹہ پہلے میں ڳل کیتی ہئی، یاد کرو۔ شاباش۔ داؤد کوں آکھیا، کوئی غریب توں غریب مر جائے، جنازہ پڑھائے۔ بیٹے کوں آکھیا نا، جنازے شرکت کرائے۔ یاد ہے؟ یاد ہے؟ یاد ہے جناب کوں؟ ہݨ جنازہ تیار، دعا کرائے۔ باقر نال فضہ دے چار پتر، 500 سپاہیاں کوں نال لا کے شکار کرݨ دو رستے نال گزرن، جتھوں ماں دا میت آ۔ اوئے ہوئے، اوئے ہوئے۔ جھولی بݨاؤ نا ذرا، میں وی پنداں، تساں وی پنو۔ یحییٰ دی دید پئی، آہدے داؤد، اڄ اماں آلی ڳل یاد آئی ہے۔ 1 منٹ، گھوڑے روکو، میکوں پتہ کرݨ ݙیو، کوئی مر ڳیا ہے؟ یحییٰ سامݨے آئے، السلام علیک، وعلیک، کون مر ڳئی؟ باقر آہدے ݙاݙی ہم۔ پتہ نہیں کیا سݨدے ہو۔ کون مر ڳئی؟ ݙاݙی آئی۔ تہاݙی جوانی دی قسم ہے، میں بھلا نہیں، میں ݙردا کھڑاں، کیویں سݨسو؟ کون مر ڳئی؟ ݙاݙی ہم۔ ناں کے ہئی؟ آہدے باقر۔ کیندا پتر ہے؟ سجاد۔ سجاد کیندا؟ حسین۔ حسین کیڑھا؟ علی دا۔ اے او علی جیڑھا مدینے رہندا ہئی؟ یا زہرا۔ ہا او علی۔ آہدے رک ونڄ، ٻیٹھا کیوں ہے؟ باقر آہدے تہاݙی انتظار ہئی۔ جنازہ پڑھاوݨا ہے۔ دوڑائیں جایا، آہدے داؤد جلدی آ۔ ایں توں وݙا غریب کوئی نہیں۔ ہک مرݨ والی ہے، ہک رووݨ والا ہے۔ اوئے ہوئے، اوئے ہوئے۔ اڄ دعا کرائے، ایندا اڄ آخری حصہ، ہک حصہ پڑھدا، ہک نواں حصہ پڑھدا۔ داؤد آئے، آہدے پڑھا جنازہ، اے ہے میت۔ اتھائیں باقر، پچھوں 500 سپاہی، کونے تے فضہ دے چار پتر، شیعہ سنی رلے ٻیٹھے ہو، شریعت دا مسئلہ ہے۔ جنازہ شیعہ پڑھاوے تے بھاویں سنی، میت دے وارث توں پچھݨا پوندا ہے، اجازت ہے جنازہ پڑھاواں؟ نہیں، تساں سمجھیا ہی نہیں۔ ہݨ کروٹ بدلی ہے، باقر نے آہدے، داؤد، اجازت ہے تیݙی ماں دا جنازہ پڑھاواں؟ ہائے، ہائے، ہائے۔ اٹھی کے ماتم کرݨی تاں مرو ݙیکھے۔ داؤد سڄے کھٻے ݙٹھا ہے۔ داؤد آہدے، ہو سکدا ہے کوئی میری فوج سپاہی ہووے، میرا ہم نام۔ ہݨ باقر آہدے، داؤد پچھاں نہ ݙیکھ، تیکوں پیا تاں اجازت ہے، تیݙی ماں فضہ دا جنازہ پڑھاواں؟ داؤد آہدے اجازت آئی۔ باقر جنازہ پڑھائے۔ جیلے جنازہ پڑھی ونڄے نا، تہانوں یاد ہے نا، وارث نال ول ٻاہندن۔ باقر ایویں ہٹے آئے۔ آ داؤد ماں دا منہ ݙیکھ۔ چارے پتر آئن شاہ جی، کفن لہائے نے، بازاراں دی رلی ہوئی آئی۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ واہ۔ او ٻچڑے، زندگی، زندگی ہووے۔ درباراں دی موئی ہوئی ہئی۔ جوانی نئی، ضعیفی آئی۔ وال سفید ہن، چہرے تے جھریاں ہن۔ ایویں داؤد نال آ کھڑے، آہدے، باقر پچھاں نہ ہٹ۔ نال آ۔ اے ساݙی ماں کݙݨ آئی ہے تہاݙے دروازے تے؟ باقر آہدے، بڑے عرصے توں۔ داؤد آہدے کوئی تنخواہ، کوئی اجرت؟ باقر آہدے نہیں۔ یحییٰ اڳاں ودھدا ہے، داؤد یحییٰ کوں سینے تے ہتھ رکھ کے آہدے پچھاں ہو، توں جذباتی ہیں، گستاخی ہو جاسی۔ شریف گھرانے دا ہے، اڄاں پتہ نہیں کون ہے، میں آپ پچھساں۔ داؤد اڳاں ودھ کے آہدے، ہائیں شہزادہ، تیرا ناں؟ باقر۔ اچھا، اتنا عرصہ ہویا ہے نوکری کیتی اس، تنخواہ نہیں لیندی ساݙی ماں؟ انہیں آکھیا نہیں۔ ناراض نہ تھیسیں؟ باقر آہدے، اساں غریب کتھائیں ناراض نہیں ہوئے۔ داؤد آہدے، حق تاں بݨدا، میری ماں کوں کفن تاں چنڳا ݙیو ہا۔ جیلے کفن دا نام آئے، باقر ماتم کر کے آہدے، چنڳے نصیب ہئی، تیری ماں کوں کفن مل ڳئے۔ شام دا بے غیرت ملک آ، میݙی پھپھی سکینہ دا جنازہ ہکے چولے نال دفن کریندے۔ ماتم، ماتم، ماتم۔ واہ بھائی واہ، واہ بھائی، واہ جناب۔ اے تے ذاکر اہل بیت سید الیاس رضا شاہ صاحب۔ قبل اس سے کہ میں دعوت خطاب دوں ذاکر اہل بیت غضنفر عباس گوندل، چند اعلانات سماعت فرما لیں۔ 22 صفر المظفر۔